ورحمة الله وبركاته. أنت أركي ساي إلغي سمي ساي وحان ماتي أو أي ولي تاريخ دو أي تاي سلماني تي ويان أن وضع برنامج كان لكن أن غو غوز كدغة يو سي أن تدك وسه لو أن لغي سشدي سا يداو سيدي سا أو إسان وقع جسي برنامج كان أو أدود دحتها لي تدك أقو يحنا در لو يقانو يو تدك علم الدين كلو يقانو oo markaas anaguna aan si dhaxtaal ah isugu soo dhex toorayo si aan maadaama labadoodaba aan wax la bartay waxna la cabay aan jeclahay in aan dhexdhexaadiyo oo isu keeno si aan iyagana u kala badbaadiyo ummaduna ay markaa u badbaado. Taa iyada ah ayaan markaa waxaan ku sii jiraa qaybtii saddexaad ee qayb hoosaadkeeda ta' baan ku sii jiraa oo ah ilaha shareeca alislaamiya laga helayo xagga laga qaadanayaa waa halkee مقرآن كو كليبا مقرآن كي سندا مقرآن كي سندا يي إجماع مقرآن كي سندا يي قياس كا مقرآن كي سندا يي إجتماع يي إجتهاد يي قياس يي با ما سوى روس ترى المصالح المرسلة يي ما سوى روس ترى عرف يي وحي على كلا تنا روس ترى تاسودن مسا ما هنا كتاب كإلهي كلي يا قرآن كلا قادم يا kuwan kaleeto oo sunnaha iyo qiyaaska iyo ijmaac iyo ijtihaadkuna ma wax ay noqonayaan qalabkii lagu baarayay aayadda fahamkeeda lagu ogaanayay. Taa iyada ah ayaa marka nebi maxamed nabadgelyo naxariis korkiisa ahaatee oo ka jawaabay arrintaas ayaan xadiiskiisa soo qabsanayaa. Waxa uu uga jawaabay nebigu nabadgelyo iyo naxariis korkiisa ahaatee in kadib markii ay su-aalo badan weydiiyeen oo ay xataa weydiinayaan baarkii برعاتك جي سبك جي ما حلال بقى مسوى حرام اي رماس قارين اي نبي قلنا بكلي ان حرس كركي ساعات يضع دور تعمل القرآن كله بشاقي ان نلقوه وضع الشاقي ان آن سؤالها بدن اكادينا وان كيار يسمى سؤال سويدين تبادنا كقاب سمع بقى نبي عليه الصلاة والسلام وجوابي الحلال ما حل الله ما أحل الله في كتابه والحرام ما حرم الله في كتابه وما سكت عنه فهو مما عفى عنه فاقبلوا من الله العافية فإن الله لا ينسى. وقرأ قوله تعالى إلهي مرك سبحانه وتعالى يد حديثك عن مرك ورئيدين فسر حديثك وجهي معنيه سو إلهي النبي عليه الصلاة والسلام وحوليه حلاشه ومدة وإلهي كحلالي كتابك سقرآن حرامتنا ومتى إلهي كحران تميجي كتاب القرآن كا كتاب ساسو وحي كحران تميجي وما سكت عنه وحي وسكا مسير إلهي وسن كل شيء كتاب كنا معنا أو كفا فاين حلال حرام منا كل شيء لنا فهو مما عفى عنه وحي كم ديهين وحيا لا وسكا عفي إلهي أو مركا وحرية كسيجي إن آل سيدي كو فضوضاتا يكو دنعا يتنت كودا آل مركا وفشتا ay markaa hadaba aqbala ayuu leeyahay nabiga nabadgelyo xaris korkiisa hadda aqbala waxa uu ilaahay idin cafiyay. Xadiis kalaatan waxa uu leeyahay faqbalu hadiyata allah hadiyata uu ilaahay idin siiyay iska aqbala. Markaas uyo xadiisku isagoo nabiga calayhi salaatu wasalaam hadalkiisa wata waxa uu yiri fa ina allah laa yansa waayo ilaahay ma ilaawo ma hilmaamin waxa uu idin kaga aamusay waxa uu idin daayay ninka inuu xoriyadiina isticmaashaa لكن ما أنه هي ما سنع. وركسوا وحو أخري آيات القرآن كا سورة الكهف كتيرتا. أولي يا الله أودريه وما كان ربك نسيا. رب جابنا ما أهان مد وح الماما الماما مد لوسن ما أهان وحو وحنا مد لوبو. لكن وحو كامسي كس عبد وجا أمسي. أو أهين أو أديك كودا يوم مر بحالة تاد كتيرتا يتروف تاد كتيرتا إن أذكر ما عمشان. waxaan marka aad u jeclaan lahaa inaan idinla wadaago dhowr aayadood oo ku jirta suuratul maa'ida. waxaan rabi lahaa inaad ila akhrisaan aayadaha kan oo ku jira suuratul maa'ida oo ka bilaabanaya aayadda boga ku yaala boga 115 iyo 116 kitaabka waa midka anugu aan haystay badankuna ay u badan yihiin aayadahan oo ka bilaabanaya aayadda 32 ilaa iyo aayadda 50 waa labadaas bog oo is-eegaya ayuu ilaahay waxa uu ku leeyahay waxa uu nagu fahamsiinayaa meesha kitaabka qur-aanka meesha laga qaadanayo sharciga islaamka waa halkee. Halkan ayuu marka ilaahay waxa uu nagu fahamsiinayaa in uu weligiiba
سيدان هوروك سوشاقي هل دين ايا ولي قد جرتي او احاد دين تا اسلامك ايضا ايا مركا شرق ايضا اذا مرنا نبي جي معذابا او شرق اي سيخة في فني او كوها بيني نظامك ايو مناسبت دا اي حالة دا مركا تاليون حالة دي اردن ايا مركا مركا اسقص او رولمان او دام اخر سمك سو دوية دوية ايا نبي محمد نبي كلي ينحرس كوركي ساعة دا او الهي او وش كسو كوبي او كوكبن كبيري مركا ayadahan iyaga ah waxa ay tusinayaan in guligeedba sharciga islaamka laga qaadan jiray kitaabka uu Ilaahay soo dejiyay ee ay nitrijin kutub kale oo iyagana noqdo ila kale oo sharciga laga qaato hadii kutub kale ay noqoto taas waxay noqonaysaa dastuurada caadiga ah oo kale oo marka xor aanahay wixii aan ka fikirnay aan isla garanay aan ku wada heshiinay inaan sharciga wada dhigano laakiin kutubta kale ayaa marka loo sii aanaynaya إن أيهين وحياله أن له بينن مش سدى أي أوسوين ين كتاب كرقوا فقط يع أي سن عدين أو كأنا بدن كود وح أو هلن أو شيخ لايق أني مركع يضع أو يري أما أو كتليجي تاس أنا أيهين سدى أو إلى كتبت أو دن أو شيء إن أي شريعة الإسلامية أي حبار سنايان كنا أو كم دي هاي أيان هل كان كأركينا هل كان مركع وح كتيرة dhammaan aayadaha ay dadka shariicada u ololeeya iyaga oo laga yaabo badankooda inaysan shariicada wa fahminin ama ficilka ugu horeeya ku dhaqaay qiyaam buu ka soo horjeeday shariicada ay aayadaha ay isticmaalaan oo dhan ayaa halkan marka intaa yar ku yaala waxaan rajaynayaa marka inaad ila akhri saac waa boga 115 iyo 116 labada boga iska soo horjeeda istaawanaya Allah awoodali waxa uu ku leeyahay samaa'una lilkadhibi akaluna lisuhd وحويان كوا سحومي كوا مقلي أوك بنتا أو أكلونا للسعدة أنا أعون أوك حارة مالك حارة تاع مالك تدوينا أنا أنا بنتا نتذك أشيرة أو بنتا نقول بس كصفة في يوم دقيستا فإن جاءوك فحكم بينهم أو أعرض عنهم هدي النبي محمد هو كوجي ماذا حتى مركع ساعة أحكم سوا بحدود عدالة أحكم أو أعرض عنهم أما إسكريسي تشيسو إسكوا قاف هذا أركت ماشى عن فتنة كويني أي كذا لنا يسوع كتشوكسو وإن تعرض عنهم فلن يضروك شيئا هذا إسكريسي تشيسو تنا وحبك يقول لي معايا وإن حكمت فحكم بينهم بالقسط هذيبة أي نخلت مك إن الحكم سنة كحكم عدالة يبحر أحد نمو إن الله يحب المقصدين إلى وحو آبج عليا كوا بحر حاكا عدالة أو عدالة كو قامية ومدى عدالت كو هرسيت كو نقضى او اه وذا دبا عدالت السمية ايو حكا ايو هقاميالك عدالت السمية وكيف يحكمونك وعندهم التوراة فيها حكم الله او سيدابي عدي النبي محمد عليه الصلاة والسلام كو كريشتان كو يهود يهود اي كو وصل حكم تمية حكم كادس ودونية ايضا او دحضو تتعلو توراة oo fiha hukm allah oo dhexdeeda ku jaalo hukanka ilaahay marka hukanka ilaahay oo ku yaala tawraad oo ku yaala ee kuma oolin kitaabo kale oo tawraad garab socda sida maanta waxa jira tawraad dhow kitaabo kale oo laga garab abuuray oo ugu weyn yahay kitaabka loo talmudka oo ah sida ay macnaha sunnahooda ah sidaas ay ku sameysteen marka inta ayna kitaabadan sameeynin ayay ahayd marka ilaahay saa ugu sheegayo هذا هالكاس وحنا يقالني يا مركز الحكم كإلهي إنه كتاب إلهي وكتري ثم يتولون من بعد ذلك ده بدنا مركز الحكم تو يسكتي كاتش سمعة وما أولئك بالمؤمنين كواس المؤمنين بمعها إن أنزلنا التوراة فيها هدى ونور إلى وحى ولاية وحى عن سودة من كتاب التوراة ونحى سوحى كتري هنون يجى النور يحكم بها النبيون الذين أسلموا نبياكنا وحى كحك من ترين بحد هذا كو مسديبي إلهي سديبي المسلمين تاع أي هكا كتاب كسي كحب من جلين للذين هادوا والربانيون والأحبار كواسو مركا أي كسي كسي جلان أن كو حنون سبي يهودا نقضي والربانيين كو الربانيين تاع آد إلهي رب قود اسكو حري والأحبار يكو سوفي أشعى انت أصلا بما استحفظوا من كتاب الله وهي أي كحف ديان كتابك إلهي وكانوا عليه شهداء وحنا عيان كتابك كركسة وكم رخاتك عي أو كتابك قري أيه نقدين فلا تخشوا الناس واخشوني ولا تشتروا بآياتي ثمنا قليلا إلا وحو لي يعي هالطبع هكبقنا ذاتك يعني إذا بقى هنكو كذننا آياتها إلهي
ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الكافرون حتى وهكذا أيضا أيضا أمر ربما قشان لا أدري كسنة يوم أيضا مركا قرآن كمرك لا فسر يوم وعمر ربنا فسرع سبع يلحى وأيدي كوري يا أيضا كدم بيجي أيا لفير يا مركا سياق سنة لا أجا سو أول واقع يوسع أنا يوم سيدا درت أيضا وهكذا لقفته وعكونك إن كررت لقصو بلعبه وسيدا أي شيء كده كسرتي لا أجاد المركز إلى المركز واحد وليه يعني ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الكافرون كي يكوي أن يسكحوك من كتابك إلهي كواسي ويبيني كافرون هكذا كفرقان علماء الإسلام كواي فسرين وحانا أقول رياءه فسري عبد الله بن عباس ترجمان القرآن ترجمان القرآن كي أقول مركز أقول رياءه أقول فسرات بنا أقول فسرات هو القرآن كاس أي واحد أقول فسري كفر هذا لا يدون كفر كفر يعني أو إلى يمكن كل شيء معهن كفر جي رسم دعاء قال لماذا معهن وكفر كسك يا يعني ووحير معهن قال لماذا من قال يقف كعال كتابك إلى يسقح من قال من قال يا علمت مر كيسيف فسرة سد الكعب كيسان تفسيرته أو لن أو كل نقا تفسير الضبري تفسير ابن كثير كل واحد مر كذا يكتر وح أركيسة إن سد أو شيء يا ولكن قف كل أرب كرو كافر بكل يعني أيضا سدى أنا كافر كل قانا يا أري عسي وقف ك سوء استعجى وممنوع إن شرع الإسلام الأسبوع كمان أصلا برلمان هذا القائد كرو أو قان كاس ألك كذا قالما لكن قف كجرا هذا ورهل كان هذا مثل حد يعني يدك ما ننكرين مستويه أن أسبوع كمان إن شرع الإسلام يا قبل عن بناء نولد نبسمه أقانتنا بسمة نلشنا بسمة تدقب بسن شريعة الإسلامية إنه بحكمة عن هلما يوم ذا وبسن إنه شريعة الإسلامية وحسكوا حكمتها لكن ما الواي فوضى كتبتها أو تلهمك لوضى جاهي أو دعي باب لوضى نول جاهي وعدالة كتب ليسا ما تماشى سواء إن مركوها رأي بناء دين ماذا لوسو استعجي يا تذكر كوا ساعدها مركو واحد مقل يان كفر قاسم النقل يان مركا انت مركا عن آيات هلكا كسو قاتل وحان أبوذي آيات كالتا لكن وحان مركز القصر مقانا آيات منها وكتبنا عليهم فيها أن النفس بالنفس وحان مركز هوريتو أن كنو مركز سيقاري آيات كسر حكتا مركز تنكبوذو لكن وجيدة عمبا نقصر مقانا وقفينا على آثارهم بعيسى بن مريم مصدقا لما بين يديه من التوراة دابا نوحان رأسينا مركي أن التوراة بولية التوراة أن سودتنا إله إليا وحن كتب سير رأسيني عيسى أيام كسر طبرقني أو كيسجنا كتاب كلا تمرك على سوديبي رأي كسر سير رأسين عيسى إنا مريم ما يسوع أرمني وكو كوري كتاب كوري التوراة ها ويكقرنا توراة أرمني وأتيناه الإنجيل وحن سيني كتاب الإنجيل ده معنى هذا لويق عنه الجوسبل كا وكيف هرنا لويق عن كتاب لويق عن بيبل كا قيد تسير على ده أهدي كي هراء إذا قيدت تنبع أهدي كي تنبع سيدا حتى تعالى لكن مركا روحة التوراة إنجيل مركا إلى روحة ولا جاي ده بدنا روحة مقصصي إنه إنه مريم حسي إنه يعني كتاب إنجيل كا ورحت يسوي كتشر هنون إجا نور كاسو مصدقا لما بين يديه من التوراة وهدى وموعظة للمتقين إسقى أورمينا يا وح كوي كوري جي وح كقرنا كتاب كي توراة أها أو هنون أها يوان يوعد أها يذكى وحون أية يوان يوعد من كتاب الإنجيلكو سو كوي رن رمان يا سو كوي أية بوان وعي كلين يوانو هي عقل علين أية كوا الله كبقيا أجر سريا كسو إلى وح ولا يمكث وليحكم أهل الإنجيل بما أنزل الله فيه غير إنجيل وكريستاني هيسكو حكم كتاب كودا إنجيلك وحا وإلهي كسو ديجي دحيسا هلكا مرك مخان كغرانينا حكم شريعتي هوراي waxay ku taalay kitabka Tawrat shariicada dambana waxay ku xigteen waxay ku taalay kitabka Injil laakin kutub kala garab socota kuma oole halka ayu ilaahay nagu adkaynaya taas markaas uu ilaahay adan wuxuu sii leeyahay aayada saddexaad waxa inta ay la warwareegan macnaha dadka laga yaabo ayagoo intaas oo fidna ku dhex jira oo dhibaatooyin ku dhex jira ay hadana inta tarwiijin waxa dadku buunbuunayaan oo ku waabinayaan aayadaha kan aayadaha isku jiyaan waa sidan waman lam yahkum bima ansara allah fa ulaika hum al fasiquna
كي يكوي أنا سكوحك من كتابك إلهي كوا سوا كوا حد كتبي أفاسقينها مركا أن إلهي مركا وحوسيلة وأنزلنا إليك الكتاب مصدقا لما بين يديه من الكتاب وأنزلنا وحن كوسد تجنا أذيع إليك الكتاب أذيع حكا وحن كوسد تجنا النبي محمد هو نود قليا حرس كركا جاءت كتاب كان بان كوسد تجنا كتاب كان ويا قرآن كان كوسد تجنا بالحق سوى حق كل سن مصدقا سوى الرمان يا لما بين يديه وحكوي كوري كتب كتب من الكتاب وكتب تاع سوى الرمان يا ومهيمنا عليه سوى أمر كاسنا كتب تاس إلى علينا يا أو حق دورة يا أو بمعنى معناها كوسو تجني أو شاهدنا كا أو سواء قرة يا أو حق دورة يا كتب تاس بمعنى كوسو تجني ولا إلهي فحكم بما فحكم بينهم بما أنزل الله حتى يجا نحذو ذلك نحذو واحد كحوك مساء وحو إلهي كوسو تجيي أو كتاب كان كوسو تجيي لكن إلهي سو تجيي كتب كلمة قلين كان يكلين مركا هل كان أي كقرنجين أنت وإلهي سودتي ولا تتبع أهواءهم حتى نهوذ هذانا هرع راعي أيجا واحد قرآن أمر كذا يسكر راعي عما جاءك من الحق هذا وقت جاء مركز وحي حق أي كوجي من إلهي سودتي مركز أيوة إلهي واحد وسيلة يعني لكل جعلنا منكم لكل جعلنا منكم شرعة ومنهاجا متكستو إذن كم ذا وحن أدتي شرع يمنهاج طريقة أيام أدتي أي كوس قدام سلاس أي إلهي مكنا وشري مسترك شريعة الإسلامية إنه يهي كتابك لكن وحا عن دراميا إن علمدي إسكو قلدان قابك لو أدك سنة يوأها إسكو قياس دا آياته إيو إسكو لبدي إن يتفهمتين ويجتهادك آه إيو سيدي مركز لو بطي ولو فهمك دك وضع بطي إن أي نقضان تاس إن لو قاتي إن إيو يهين لايمان كالي وآيوان شاقي أبو ريالا أو شرق حر لله إيمانيا أرنتاس ويا أرنتنا هستها طبعا أنا صرنا قلنا إيه مرة تو أيام مركز قيت على بعض أن إذا شيء يبقى ما حد يتعبتي إن شرع هذا أن ما أنت تدوينا هذا تاي يو الشيخ يالك هذا تاي يو كل شرع هذا أن رادين إنه قف كستمانت تلو فيديو وحولي هاي وقعن كون يو دعح كتريد يا أرما سويا أرنتا أيضا أمريكا taas baan u soo noqonaynaa hadii shariicada islaamiga ay tahay marka arinta in ay tahay iyo in ay tahay wax ka balaaran ee ka weyn baan taa ogaanaynaa taas iyada oo qaybtaas waxaan u soo noqonaynaa waxay ka tahay laakiin waxay u badan tahay qof kasta waxa maskaxda isku soo dhacaya in laba un kamid ah shanta la yiri aan wax al xuduud iyada xuduudona ka badan yihiin shan marka shantaas labada kamid ah أو حد الزنا أي حد سرقة أو الوضع أن كل حق الله سعره أي مركا حد كوه الرجاء كوين حد كوه حد كوه الرجاء وحويان حد كقصاص ك قف كقفت اللي إنه يدله حد ككحجة أو إحنا حد كودم بالبدن ورتا أو عقابته كله وحد الحرابة وعرض شيء في نمو شيء كل موريان كشة إن إسبار الله بكتا إسبار اللي كشة أي واحد تاني حد حدود إلهي وقدم بعقابته كرول وقلنا حموله وأسبار الله نكتاب حك كحجة وقف كقف دلوية مركا كان أسبار هذا إيه سدم بيجو كان حك ما دام أيضا أنا حتى كرت هاجنا هاي حك وقف دلدة سدوا إلهي كجر عن أجمع إله واحد كجر بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وكتبنا عليهم فيها أن النفس بالنفس والعين بالعين والأنف بالأنف والأذن بالأذن والسن بالسن والجروح قصاص فمن تصدق به فهو كفارة له ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الظالمون إلى هيا مركا وحولي وحان كقرن أو كفرضي يالني إيجا دوشو دا تذك دوشو دا دانها المسلمين تا إن كتاب كدحي سنو كتالا كتاب كان فرض كوكو قرنا أن النفس بالنفس إن نفت أي ما في أقوى نفتي نفتي شيء إن نفت أي ما أقوى أيسا ونف ينف ينف با يسوقع والعين بالعين إلنا إلبا أبحضا والأنف بالأنف السمن السن با أبحا والأذن بالأذن دقنا دق با أبحضا والسن بالسن إلقنا إلق با أبحا
والجروح قصاص داو عيدا ما لا استلعي يوحنا قصاص وحي نسكو ميسامة ليك انتو ياي لفير يال ميسامة ويان فمن تصدق به فهو كفارة له لكن كي اسكا عالفيا اسكا صدق استا ليك يسا اساقا نوحي اتاي دنق داف بيوتا مركا اله وحا او هرطي نقوكو بابنا يا حتى يضو قفنا الكدلي انا نسكا عفنا او دنق داف كرات سنة قف كانا لدلين دنق داف النقطة كوانا دنق داف النقطة اساقا نكا هردو دنق بيس عجر كيس وحكا باعا مركا كي داو عكو قيست ان ليس عفيو بابا مركا هرطي اله يكسي دردان ميا لكن محي محي حكم كماشي كجرا وآيات آيات كسة اكتنا آيات آيات هذه يجار قف عن قرآن أقولون حتى ولسوا تاقيا هاي ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الظالمون كي كوي كي يكوي أنسكو حكم الكتاب كان إلهي يو كواسي وظالمين وظلم يلو شارو مركا انتاس عن أحنا هدواء ما أنتي الشريعة الإسلامية أن مشاس كلية تسير تعبتها الشريعة الإسلامية أو أن دوني إنه ومدوي يعني ما مدى كتابكم حتى كقرآن أه نفتي نفتي شيء نفتا أم لو دلو نفتي نف متعي أم لو دلو وهي لها وحو قرآن كسا كيري ولقد كرمنا بني آدم بني آدم كودان وان كرامين مرك بني آدم نفتي سألكو يا وان قفكنا وان كرام أقوها لكن ما مدن با كتاب كسيدة إلهي نوغو أمري مسوا كوة كالي إيه شيغة يا إن فوه كلا قارسين جيهين كلا فع جيهين كلا جنس جيهين أو نفو أي مستحي نفو نف كامل تاي نفو ندح دح تاي نفو نزيرة تاي أو شيغة يسا نفو إني بقول لي تاي ميدونا كنتم لي تاي ميدونا وحكا سوقات لهين ودمو هدر وجاي لي كيسو وصاربتو استعمال عانسيب بيانية انا نسوك على سارنا دي نفتا ناقيد ايا نفتا نينيد ايا نفتا نف ادون ايا نف محايتا ذمي مد مغان كتيرا ايا نف كافر ايا نف اهبلو انا اوك على سارنا لو بقلو النفوض انا نفتي الهي نفي نف مطاعي ويري انا لواتن نفوض اوك على سارنا تهوي جهتبا تهال نفتي اذا اوك على سارنا محو ماه علماء دي هوري يكون شريعة مركز تدك تفسير كثيرة سمعي مدون ما يسكر راعي أو ميجر هذين سدم با مركز كل جنب يسكر راعي هذا أو هلك واحد إجماع على الله أرهم أهنتي على لوجود هذا كرم ما بيتشرب إجماع ما بده عين بقولي كيس لوجود هذا يا أو هذا حقيقة إلا نقف نولا قرن جيل بعد يقف نولا قرن جيل ثمان اسمه العرب ما يسكر واحد يسكر راعي كران شرنا مقعدنا مشاريع عظمى مدن وإلهي كتاب كاس ونوغو الشاقي إيه نفعي نفع أقو آي تحي إلينا إلو بحا آي تحي ميا ميسي ومدن عران إيسا دادكي اسكو ميد ماهان قاربان نسبا قاربان نسب لماذا وحدي شاريع عظمى وعنا وحي كو قرانتاي كتبت بدنا مذاهبتا بدن كودو ويقوريا إن دادكو كلا نسب سرعيو وصدا استرتين باقار وادوكتين سوماليو دان أي مانتو كشاقتا أنا يقولنا سب شغلة إن النبي محمد النبي كل يوم حريص كوركي ساعتين فركي سكوي جماعتين قاركون أبو بكر قاركون عثمان يعني سده كل جماعتين أي واحد كل في واحد ويان إسكال طبقين تاس ماشان بن آدم وبن آدم متع أي كتاعي وحي حساب أنا أي حق الله أي وكلا بحيان وهذا وقفك أو هو نفسه إلهي وكرنا يا سده وكل حسابنا يا ورب جاي هل كأني مركع وحن كسر يا قيلت أهاي الشيء أيام كقادن إن الشريعة الإسلامية حتى أو مركب ما أنت سومالي أنا قصر ينشرنا هل كيف مستر نوع الشريعة الإسلامية بوح كتاب كان قرآن كقرآن بشر نوع مسوح على باتين كتاب أو كلا تو أو إسوا ذا حيست أو إسوا ذا خلاف سن كو كلا قرآن وأنا كوه شين كرين كوه يورنا إيش كوه شين كوه هذا نكوه شين كرين بنو كتابه مسوح وان إسكم الملوك هنا أيضا أو وحين وح عدين كتاب كان قرآن جيه intaas aniga halka aan ku joojinaya ayaan dibna waxaan qaybta saddexaad idin ku sii taqaana qayb kale oo kamid ah goorma ayaan shariicada islaamiga isku xukumnaa ama aan ka horaysiiyo sidee ay halkeeban ka bilaabayna shariicada islaamiga taa aan ku xijiyo waxaan ku xijinayaa halkeeban ka bilaabayna shariicada islaamiga